دوستو، السلام علیکم ورحمۃ اللہ۔ اڄ دے قصے دے نال حاضر خدمت ہم، سلام قبول کرو۔ دوستو، ہک ٻڈھڑی ہئی، او ڳئی ہے بازار۔ بھلی کہ کپڑے شپڑے ہن، او ݙے آواں، سویندی ودی کپڑے۔ ولا بازار کن جیلے ولی آندی، خیال آیا تھی بھلی ݙوہترے پوترے گھر آئے ودن، نکڑے نکڑے۔ انہیں دے واسطے کوئی شے گھدی ونڄاں۔ شے آلے ݙو ڳئی ہے، اوں کنے چݨے پھلے گھدن سی۔ چݨے پھلے گھن تے ولا ولی آندی ہے۔ راہ اچ اوندے پھلے وٹیج پن۔ ولا ݙٹھے دی کاں ٻیٹھا تے پرہیں پرہیں۔ کاں کوں آکھدی ہے، پھلے چݨوا گھن۔ کاں آکھے، میں پھلے چݨوا گھنداں، میں ولا مزدوری گھنساں۔ کاں کوں آکھدی، تیکوں مزدوری میں ݙیساں، ہک پھلا تیکوں ݙیساں میں۔ کاں پھلے چݨواوݨ پئے ڳئے۔ پھلے سارے چݨیج ڳئن۔ کاں وݙا وݙا پھلا چا چونچ اچ پاتے، ولا ٻڈھڑی ہک پھلا اونکوں ݙتے ٻیا۔ کاں اݙے تے ٹالھی تے ونڄ ٻیٹھے۔ ٻڈھڑی ݙٹھے کاں ݙو پھلے چاتی ٻیٹھے۔ کاں کوں آکھدی، میں تاں تیکوں ہک پھلا آکھیا ݙیساں، توں ݙو کیوں چا ڳئیں؟ میݙا ہک پھلا ولا ݙے۔ اوں آکھدی، میں نمی ولا ݙیندا۔ ٻڈھڑی آکھے ٹالھی کوں، ٹالھی ڑی ٹالھی، ہیں کاں کوں اݙار چھوڑ۔ ٹالھی آکھے، میں کیوں اݙاراں؟ ولا درکھاݨ کوں آکھدی، ٹالھی کوں کپ سٹ، کاں کوں نی اݙریندی۔ درکھاݨ آکھے، میں ٹالھی کیوں کپاں؟ ایویں کریندے کریندے نوبت پڄ ڳئی ٻلی تائیں۔ ٻلی آکھیا، اچھا ٹھیک ہے، میں چوہے کھاندی ہاں۔ چوہے آکھیا، میکوں نہ کھاؤ، میں درکھاݨ دی دٻلی ٻیڑے دی ہوندی، اوندے ٻیڑا رکھی پوندے ہن۔ میں او دٻلی ٹک گھناں۔ درکھاݨ آکھیا، میݙی دٻلی کیوں ٹکیندیں؟ میں اوہی او کرینداں، ٹالھی کوں کپینداں۔ ٹالھی آکھیا، اچھا میکوں نہ کپ، میں کاں کوں اݙریندی ہاں۔ کاں آکھیا، اچھا میکوں نہ اݙارو، میکوں بے تیڑے نہ کرو، مہربانی کرو، میں ٻڈھڑی دا پھلا ولا ݙینداں۔ کاں آخر ٻڈھڑی دا پھلا ٻڈھڑی کوں ولا ݙتے۔ ایں کن نتیجہ اے ظاہر تھیندے، اگر کہیں دی مدد کرݨی ہووے تاں جائز مزدوری گھنو، اوں کنے ناجائز نہ کرو۔ ݙوجھا نتیجہ اے ظاہر تھیندے جو ہک ٻئے دی مدد کرݨ دے نال ہی ظلم دا خاتمہ تھی سڳدے۔ چینل کوں لائک تے سبسکرائب لازمی کرو دوستو، مہربانی۔